أما بزحتنا هيوت كنقبلو لي ندلي حد حق النيو السود ما بتلي أفقر خونتلو ويدم أم حزنت اتسابسو سلا الفوتو نايو سلا لدنقنايو كخوني خل بيتشا أوانا بوتا سلا للو اطرح السو هم لي دلينا بزح ملكتاس نارئينا نهالي أنحنا هم لي دلينا لو نمسلنا لو على خامش واديو إذا دما فهت إمو كخون ليبلو جيجا لخوانا نقريو مغنياتو كل ساب فقري يبقويو كل ساب اسخابل تدولي لك عند حرلي دليك خوينو زي ساوسو اتللك ركبون تعنا للو ركب يخوني سلازي دما اتحق تقبلخا هملي فوتيكا فليتخا هملي دليكا فليتخا مساخا كزلق كتن هملي خل فليتخا محداق اتلعاوي نالبامات وسانه ايو مخنياتو مزي ساوسو بلت ان حنا قطري بعلنا ناس انان اناتو ود انانينا نخد كاوزو ساوسو كنرحقت لنا دما بزحات فوتو تمللونا لو علنا نافلتنا مس بزحات سوات للنا ركبون سلاماونا خون إلخد سلازي أبهمت عينة ركب للخم محواتي تولو كتواتونيكم ليدليكا سمد لي أطوبل لي تفكرك كاغوال سخاس للفكر خيا مخنيات نادر درقا تفكرن يا همز للخونة يالخا لفعل خامش وادون دوبل ازي حدغنيا لخونه نغريو طانيحو بتعم يلغود اكا سلازي نالوم ما انت حساوتي دما انافكر خيا كتحدقا لغباكا ازوم لنغركا بحريتات تري خلا دما ولا فكر ولا فوتيا ولا كتفليك ايتله قدن كتحدغاني اكا برقط لتفاتو لتفكرو سبق ليلو محداك خبيديو لو يدما لو علنا ناشودنا يفوتين ايو بهمز مخنياتو همز سلالخون ايو نابلنا تسابسو مسانا لك تصنحن كوشتنا لك يوصن غبرو لنا ناجركن مساخان هالليت لسمعك حماق سمعيت كابت تفلياتك لسمعك حماق سمعيت أيولتي أفت مساخان هالليت هم لي تفكرك تريك نجرات كتحرجهم للك وش تخنا نجرك مساك تقتلت لها للو حماق سمعيت السويت اللي قاعد حماق نجر تاكاو أتفلي خال لا سمعيت ما لن إشتي سومن يكتقول أكاتخال عند حر هم لي تفكرك فليتخا هم لي تدليك فليتخا كتحرجهم للك وش تخنا نجرك مساك تقتل خون خاكن لو على سلام خناس أنخن لو على خنا وأسخن لو على خون النات ألا خاني خاتنبر سلازي كاوزو سمعيت زي اللي موت أدمه جدا كتحرقا للات كاقوال اني ولا نفكر خيان النفوت خيان لو ما انتي تحرقا للك كاقوال بحريتات زرزيرك نقرك اي خزي زاقوال دي ابي محداق خادمة ابي وطقا بزوح تترفو نقرنيو اب حدار مساعتخا نالي مفكر سمعيت لك سمعكا كتكبرت هم لي تفوت تمسيو لك سمعكا تلو تأيو خوينا نيرا لمن تأي همز جيري الخا دحاري كم من نساح إذا أدليت لي خونة تبهيوت قال الله وقال خزي زوم بحرتات يوم تاريخ خلات راح كتوتقى قدن يخون اتقدمي نطبي تاقوال علامة خلي تدقف تخوينا كلنا سوات برقت العلامة اينا تفتيرنا التفترنا له علامة هم لنا كلاتنا نفلتينا علامة لي ولو ساب تخون خادمة لما انت هم تقعز لي تفلت ساوي خاتخون كاقوال تنستيت بالعلدما ودي علامة للو كخوننيو مغنياتو ودي بروفايدر حلفنت تشكام ايو مرح ايو لاويك خد هم اللي فلت حلفنت لشكام ساو اي مالت دما او هيوتو بزوح ناقريو لبلاشو مغنياتو علامة هم تقول لك زي للناقرو وساني ناقريو لكن نبر علامة يدلينا ايو علامة مثل ولو سابلت ان حساب دما يلي سلازي علامة وساني ناقريو نايخا علامة اتافك اريد خالي تدقفوت خوينا علامة بتشا خوني سرح خوني خيل اتقورم ناقرات سابورت لي تقوركات خوينا حاجزكو جدا بقولات بقرش بتشا خوني ناقركن بمورال بحساب بأدناقوتيو إذا سوزيات تقورم ناقرات العلامة خا كله تقالي للخات خوينا إذا سوزيات أبي هو تخاكت أنحيا بالله مخنياتو دما حدا نفاتو سوين نفكرو سب علامة نكك قالل تسرحنا كك قالل لنا كنرؤيت لنا لك وديو مورالنا أي الودق سلازي المورال خا موداق لسمعيت خا متنكاف مخنيات تخون تخوينا إذا سوزيات تولي الخا كترحقان إيكا مخنياتو دما كاب علامة خا منم نجر لعبيك سلاليل أفكاري تخدم ما تفكرك كان تخورك كان تخل لعلامة خان لسرح خان قدميك تلخايو سلازي دما علامة خان تحلي تدقفك خوينا كاب علامة خات السنة خلي لها مالتيو هيوت دما فقراورك ممرح راح يخوني هيوت مالت علامة سرح محبراوي هيوت زياتهم بملهم تتغليلهم يوم هيوت كخون خالق قلو فقراورك راح هيوت كخون أي خالي سلازي هاو علامة خا كتأنعني علامة خالي تدقفك تخوينا لتسرحهم سرحت تقالي للخات خوينا جن إذا قالتي أبي هوتخا أدلايت قال لي خنتي ولا النفوت خيا كترحقاني إيكا
ናይ ካልኾነ ትጓልኮ ትገብሮም ኩሉ ነገራት ለኣ ትኽክል እዩ ዋላ ስኻ ተጋጊኻ ትናገሮ ነገር ስለልተፍቅረካ ጥራሕ ትኽክል እዩ ኢላ እያ ተኣምን ምንም ጌጋ ሃምለ ይብልካ እያ ተኣምን ስለዚ ሓወይ እንድሕር ዕላማ ካለይ ትድግፍ ኮይና ዛጓል እዚኣ ካብ ህይወትካ ክተወፅእ ግድን እዩ እናፍቀርካያ እውን ክትሓድጋ እኒኤካ እታ ካልአይቲ ድማ ናቀደም ፍቅረኛ ለይረስዖቶ ተኮይና ምክንያቱ ድማ ኣብ ህይወታ ኣብ ውሽጣ ካሊእ ሰብ እኒኤ እዩ እዚ ሰብ እሱ እንድሕር ለይወፀ ስኻ ክትኣተይ ትኽእሊ ስለዚ እዛ ሰብ እዚኣ ካብ ልባ ክተፍቅረካ ይትኽእሊ ካብ ልባ ክትቀርበካ ይትኽእሊ ምክንያቱ እዚ ቦታ ተታሒዙ እዩ ዘሎ ሃም ለይረስዖቶ ፍቅረኛ ትፈልጠሉ መንገዲ ድማ ሓደ እኒኦ 10 ግዜ ተደጋጋሚ ስለና እዩ ክተዋግዐካ ተኮይና ሃምዚ ገብረለይ ነይሩ ሃምዚ እኮ እዩ ነይሩ ብሃምዚ እኮ ኢና ተፈላሊና ብቻ ኣብል ተጋነኹሞ ብለይ ምቁራፅ ልበዝሕ ግዜ ስለናይ እስም ተልዕለልካ ተኮይና ምስቲ ልነበራ ናይ ቀደም ፍቅረኛ ፍቅሪ ኣይወፀላይ ማለት እዩ ስለዚ እቲ ፍቅሪ እሱ እንድሕር ለይወፀ ድማ ለኣኻ ክተፍቅረካ ይትኽእሊ ቦታ ይብላይ ለኣኻ ስለዚ ምስ ሃምዚኣ ዓይነት ጓል እውን እዚ ዓይነት ባህሪ ተርእካ ተኮይና እውን እቲ ልጀመርካዮ ፍቅሪ ጠጠው ክተብል እኒኤካ እቲ ፍቅረኛ ሓዲጋ ኣብ ውሽጣ ምንም ለይብላ ለኣኻ እኩል ቦታ ተሃልይዋ ጥራሕ ኢኻ ፍቅረኛካ ክትገብራ ትኽእል ስለዚ ልተዓፀየ ኣርእስቲና ልዕለት ዝሓለፈ ታሪካ ዝሓለፈ ስለ ፅቡቅነት ናቱ ልነበረ ቦይፍሬንዳ ክኾን ይኽእል ስለ ልገብሮም ነገራት ክተዋግዐካ ተላ እዛ ጓል እዚኣ ፍቅራ ይወፀላይ እኒኦ እዚ ድማ ፈፂሙ ጌጋ ዝኾነ ነገር እዩ ኣብ ህይወታ ሓደ ሰብ ሽካዕለሎ ድረስ ለኣኻ ክትእትየካ ይትኽእሊ እስኻ እውን ፍቅራዊ ርክብ ክትጅምር ተለኻ هم عينت جيجا كتكبر يا بالخي للرأي إني واحد حدا سواتسي مس فقرني لما أنتي باسمو تحر خلته مع التخالي تجرل فريند يحزو إزقن عوي جيجا أيو مخنياتو بسمعيت لي تراجعوا بمنتاي مخنيات مس فقرني هم التفلالي واللي بعلم لي مرمرو أنا تعيا جيرة تاي جودي لني يكاف فقرني يتفلالي إني أخو إلهم ምንም ነገር ከይፈለጡ ላፍቱ ሓድሽ ፍቅሪ ጅምርሞ ካኡ ድማ ቶሎ ኢሎም ክወጡ ይረአ ስለዚ ሓወይስ ኻውን ኣባኻውን ብሬክ ኣፕ ከጋጥም ተሎ ተረጋጊዕኻ እታ ልነበረትካ ፍቅረኛ ረሲዕኻ ዕላማ ጌርካ ለሓዳር ዕላማ ድልው ክትኮን ተለኻ ፍቅሪ ተትጅምር ኢላ እየ ልመክረካ ሓወይ እዛ ናልሓለፈ ፍቅራዊ ህይወታ ናተንተነት ትነግረካ ትኮይና ናልሓለፈ ፍቅረኛ ሃምዚ ይገብር ነይሩ ሃምዚ እዩ ኢላ ተደጋጋሚ ትልዕልልካ ትኮይና እውን ፍቅራዊ ወፀላይ ካብዛ ጓል እዚኣውን ምርሓቅ ኣድላይ ይኾን ኣሎ እታ ሳልሰይቲ ድማ ለይቲ ተኣማመኑ ተኮይንኩም ክልቲኹም ወይ ድማ እሳ ኩሉ ግዜ ትጠራጠር ተኮይና በቃ ትገብርዎም ነገራት ሲ ብመረዳእታ ትረዳድኡ ተኮይንኩም ደዊላት ለኒ ኣይሁ ሓፍተያ ከጋኔክ ድማ همዚ ዝዓይነቱ ልክ ሕንፍርድ ቤት ብምስክርነት ብመረዳእታ ልትርዳ ዓይነት ጓል ተኮይና ኣብ ፍቅርኮ ትዋና ነገር ትመሰረታው ክህልወና ልግባእ ነገር እኮ እምነት እዩ እምነት እንድሕር ለየለ ድማ ፍቅሪ ዋጋ ኣይህልዩ ስለዚ ብቐሊሉ እንድሕር ለይ ትተኣማመኑ ኮንኩም ልትገብሮም ነገራት ለይ ትድግፈካ ለይ ተኣምነካ ትኮይና ሕድሕድ ማስረጃ ትጥይቕ ትኮይና ወይ ድማ መረዳእታታት ክተቕርበላ ትሓተካ ትኮይና ሃም ለይ ተኣምነካ ተፈሊጥካ ፍቅሪ ብለይ እምነት ኣይኾኒ ስለዚ ዛጓል እዚኣ እውን ልክትኣምነካ ብለይ መረዳእታ ልክትተኣማመኑ ብርግጽ ክትፅዕር ትኽእል ኢኻ ነገር ግን ፈፂማ ለይ ተኣምን ጓል ዓይነት ተኮይና ካብዚ ፍቅሪ እውን ምውፃእ ኣድላይ እዩ እታ ራብዒት ድማ እታ ልቐረብካያ ጓል ፍቅረኛካ ክትኮን ትኽእል ትዕቢተኛ ዝኾነት ተኮይና ልባዕላ ዘለዋ ግምት ድማ ብጣዕሚ ልተጋነነ ልዓበየ ክኾን ተሎ ንኻልኦት ሰባት ኣትሒታ ትርኢ ተኮይና መንሃማየ ባህሊት ተኮይና እዛ ሰብ እዚኣ ከምዚኣ ዓይነት ጓል ተኮይና ለፍቀርካያ ጓል ወይ ኣፍቃሪትካ ድማ ብርግጽ እዚ ባህሪ ኣዚ ክትሓድጎ ይትኽእል ብርግጽ ስኻ እዚ ባህሪ እዚ ክቕይሮ እየልካ ግዜ ክትወስድ ትኽእል ሰባት ድማ ባህሪኦም ክቐይሩ ድሌት እንድሕር ለይብሎም ፈፂምካ ስኻ ልገበርካ ተገበርካ ኣይቕየሩ ትትዕቢት ሕማቕ ምዃኑ ትፈልጦያ የጠፋይ ስለዚ ስኻ ስለልመኸርካያ ስኻ ስለልፃዓርካ ኣይቕየሪ ከምዚ ዓይነት ባህሪ ክተርእየካ ተላ ድማ ለኸዚ ምንም ልክ ይመስለካ ይኽእል ኣብ ሓዳር ኣትያ ክትቕየር እያ ክትብል ትኽእል ኢኻ ነገር ግን ፈፂማ ኣይትቕየሪ ሓዳር ኣይቐይሪ ባህሪ እዚ ናለይ ምብሳል ምልክት እውን ስለልኾነ ለይበሰለት ጓል ኣብ ሓዳር እቲኻ ማለት ድማ እቲ ህይወት ልኸበደ እዩ ልኾነካ ምክንያቱ ትዕቢት ምስ ብዙሓት ሰባት ይፈላለ እዩ ለብዙሕ ሰብ ለባእሶ ለፈላለዩ ነገር ድማ ትዕቢት ከም መጠን ብላዕሊ ልባዕልካ ኣልዒልካ ምርኣይ ስለልኾነ ካብ ከምዚኣ ዓይነት ጓል ክትቆጠብኒ ኢካ ሰብ እኮ ፍቅር ብቻ ይኾን የለምብሮ ህይወት ፍቅር ብቻ ይኾን hem ጣዕም ተወልወልኽዎ ምስ ሰባት ለለና ጽቡቕ ርክብ እውን ሰባት ክነኽብር ተለና ለሰባት ልግብኦም ክብሪ ክንህብ ተለና ኢና አንሕና እውን ውሽጥና ሕጉሳት ልኾንን ንኽበርን እንድሕር ክብሪ ለይትብ ኮይና ለሰባት ልባዕላ ጥራሕ ቦታ ሃውኒ መንሃማየ ባህሊት ተኮይና ዛጓል እዚኣ ልቐጻሊ ህይወትካ ሓደገኛ እዩ ልኾን ስለዚ እዚ ባህሪ እዚ ክትርእየላ ተለኻ እውን ምሕዳግ እዩ
እቲ ሓምሸይቲ ድማ እስኻ ልትገብሮም ነገራት ብኔጌቲቭ ትርኢቶ ኮይና ብሕማቕ ነገር ትርኢቶ ኮይና እስኻ እኮ ብርግፅ ላ ክትሕጉስ ብዙሕ ነገር ለፍዒኻ ትኾን ትኽእል ነገር ግን ሕጉስ ኣይትኾን ይሳ እስኻ ብልትገብሮም ነገራት ኢቭን ኣከባውዳኻ ልባዕሉ እዩ ደስ ለይብላ ሃመይ ዓይነት ኣከባውዳ ኣይኒኢካ እንታይ ዓይነት ክዳን ኢኻ ተኸዲንካ እንታይ ዓይነት ስራሕ ኢኻ ትሰርሕ ኢላ ኩሉ ግዜ ተቃሊለትካ ትኾይና ኣባኻሲ ፅቡቕ ነገር ለይረአያ እስኻ ትናገሮ ላብ ሕማቕ ትትርጉሞ እስኻ ልትገብሮም ነገራት ፅቡቕ መሲሎም እንድሕር ለይረአይዋ ኮይኖም ትኽክል ሃም ለይኾንካ ተደጋጋሚ ትወቕሰካ ትኾይና እዛ ሰብ እዚኣ እውን ኣብ ህይወትካ ክትፀንሕ ለይግባእ ጓልያ ነገር ግን ኣሕዋተይ ክትርድኡኒ ልደሊ ካብዞም ነገራት እዚኦም ሓንቲ ስለልተግበረት ወይ ድማ ሓንቲ ግዜ ስለልረኣኻላ እዛ ጓል እዚኣ ኣድላይቲ ኮንቲ ማለት ይኾነ እዞም ሓሙሽቲኦም ባህርታት ተደጋጋሚ ተተግቢራቶም ጥራሕ ኢኻ ክሓድጋኒ እኒ ኢልካ ክትውስን ለለካ እዚ ትውስነሉ ምክንያት ድማ ልባዕልኻ ልሂወትካ ልቐፃሊ ሂወትካ ኢልካ ኢኻ ምስ ከምዚ ዓይነት ሰብ ክትፀንሕ ተለካ ግዜኻ ካብ ምብኻን ወፃኢ ምንም ትፈጥሮ ነገር ስለለየለ ስለዚ ሓወይ እዞም ሓሙሽተ ባህርታት ትርእላ ትኾንካ ኣብ ሓደገኛ ዝኾነ ፍቕራዊ ርክብ ከም ለለካ ፈሊጥካ እዚ ፍቕሪ እዚ ተኽኢልካ ጠጠው كتب لي المغركة نالهم ما عند حساواتي زياتهم يوم نيرو فيديو تفاتيخم لايك مقباري ترسو أو كومنت برتعي إلهم تطبق حساواتكم تقلتوا لي سوات دما بتعمي يلفتوكم بتعمي مسكن قد على بخالي فيديو سكاوني كان سلام.